ناظرين خانپور مهر ويجهو government primary school Sobdar Jaskani building توڙي ٻين سهولتن کان محروم بڻيل. رپورٽر فياض مهر موجب خانپور مهر ويجهو ميرپور ماٿيلو تعلقي يو سي سونو فتافي ۾ قائم گورنمينٽ پرائمري اسڪول صوبدار جسڪاڻي جي بلڊنگ ڪريل هئڻ باوجود نئين سر تعمير نه ٿي سگهي آهي جنهن جي ڪري سوين ٻارڙن جي تعليم داء تي لڳل آهي. ڳوٺاڻن فرمال جسڪاڻي، علي مراد جسڪاڻي، عادل جسڪاڻي ۽ ٻين احتجاجي مظاهرو ڪندي چيو ته هي اسڪول قديمي آهي جيڪو زبور حال ٿي ڪري پيو آهي پر هن مهل تائين اسڪول جي نئين سر بلڊنگ ناهي تيار ڪئي وئي. ڳوٺاڻن مطالبو ڪندي چيو ته اسڪول جي بلڊنگ نه هجڻ ڪري ٻارن جي تعليم متاثر ٿي رهي آهي فوري طور تي government primary school Sobdar Jaskani جي بلڊنگ تعمير ڪرائي ڏني وڃي ۽ اسڪول ۾ سهولتيون فراهم ڪيون وڃن. Soomro wallpapers and P V C panel shop 3D wallpapers ڪي وسيع رينج جو آپ ڪي گهر ڪو بنائي آپ ڪي خوابون ڪي طرح خوبصورت بهترين ڪوالٽي ڪي وال پيپرز اور سيلنگز بيدا زيب ڪلرز اور ڊزائنز ۾ دستياب هين حيدرآباد، لطيف آباد، قاسم آباد، جامشورو، ميرپورخاص ڪي ساٿ سنڌ ڪي مختلف شهرون ۾ سروس موجود هي هر قسم ڪي 3D wall papers اور سيلنگز لگواني ڪي ليي ابي رابطه ڪرين. Contact Ranjhan Ali Soomro WhatsApp 03337078860 033370251 6 Talib Hussain 03171310960.